مردومٚ بی‌ایمأنی. با اونکی عیسی معجزاتٚ زیادی اوشأنٚ چشمأنٚ جلو انجام بده‌بو، به اون ایمأن نأوردیدی. هنٚ وستی اشعیایٚ نبی پیشگویی ثابت به کی بوگفته‌بو: کییه ای خوداوند کی امی پیغامَ باور بوکونه؟ و کییه کی قدرتٚ خوداوند اونٚره آشکار بوسته؟ هوطو کی اشعیایٚ نبی خودش در جایٚ دیگر بوگفته: اوشأن نتأنستیدی ایمأن بأورید، چونکی اون اوشأنٚ چشمأنَ کور و اوشأنٚ دیلأنَ سخت کوده، تا خوشأنٚ چشمأنٚ امرأ نیدینید و خوشأنٚ دیلأنٚ امرأ نفهمید و ونگردید تا اوشأنَ شفا بدم. اشعیا به ا خاطر انَ بوگفته، چونکی اونٚ جلالَ بیده و درباره‌یٚ اون حرف بزه. با انکی حتی خیلی از حاکمأنٚ قوم عیسایَ ایمأن بأوردیدی، اما از ترسٚ فریسیأن خوشأنٚ ایمأنَ اقرار نوکودید، نوکونه کی اوشأنَ از کنیسه بیرون کونید. چونکی تعریفٚ مردومَ ویشتر از تعریفٚ خودا دوست دأشتیدی. او وخت عیسی با صدایٚ بلند بوگفته: هر کی به من ایمأن بأوره، نه به من، بلکی به او کسی کی مرَ اوسه کوده ایمأن بأورده. هر کی مرَ دینه، اونی‌یَ دینه کی مرَ اوسه کوده. من ایتأ نورٚ مأنستن به جهان بموم تا هر کی به من ایمأن بأوره تاریکی میأن نیسه. اگر کسی می حرفأنَ بیشنوه ولی از اون اطاعت نوکونه، من اونَ داوری نوکونم. چونکی نموم تا مردومٚ دونیایَ داوری بوکونم، بلکی بموم تا اوشأنَ نجات ببخشم. کسی کی مرَ رد کونه و می حرفأنَ قوبیل نوکونه، ایتأ داورٚ دیگر ایسه. هو حرفأنی‌یَ کی بوگفتم، در روزٚ آخر اونَ محکوم کونه. چونکی من از طرفٚ خودم حرف نزنم، بلکی پئری کی مرَ اوسه کوده، مرَ دستور بده کی چی بگم و از چی حرف بزنم. و من دأنم کی اونٚ دستور زندگی‌یٚ ابدییه. پس اونچی‌یَ کی من گم، هو چیزی ایسه کی پئر بوگفته کی من بگم.